سلام كبرات تغتتلتي داسنا اكسترا عزيز حلفة قرب معلتات نهاجرات قرن افريقيا العيلو يزرقح زلو الزيناتات كاند زلعلو ناقر اندحرالو ازي كترئيو وزي صنحهم افتزوبا قدم حجي ترأيو بزي فلت ملكع ورار جميرو نحرستوت بطم يوم كحدرهم زمات اطر زلو عسلم بتا خوينو دروخ بعد سوماليا كينيان ايتوبيان عبا هاسيا بمقبر نيرتران سودانن ون زراها غبلم كوينو دروخ بالدرجات زوبا طراي زي كونه بدرجة عالمونا غالبو توهيبو حزبي يخون منقستات سوقم تخوزدو زرأي زلو أبزا كانت كم تزتفل زعباتات الندهسس نحج بزعبازي قبل علم مليون زبط صحيح هزب تقيمت كيس عبز فرح زلو ورا بتا ملكتنا كنزاربينا قدمي قنا أبزا كانل سابسكرايب لايك كومو نتدول بمطواق قدامو تغاتاتلتي معالتا وتحستونا خدكونو بغبرن عدم بزعبا أنبت آخت الزاربن كلها مسمن آسو كومدما ترئيخا بوز حسب بزعبا حدا ترى أنساسات تزارب زلغا خمسلو يخاليو ازي يخنبر بحرشاتات زعبيه ويدما أنبت حدا حرشا انت عينت حدا جاي يورد نزفلت سب بالتحتلو اوان ازي دقيق بإيدكا حسكاون كتقتلو التخيل بالع نحنت سدرابيت ويدما نحنت نيشتي عدي ترايكا بالعزخ المقبل زي كون زهلخ نمليونات هزبي نبعت صبو كمرح زغل زرأت زبلع ان حدا حبرة سب تراي زي كونه بالدرجة هاجر كومدما بالدرجة علم تفرحي زخون بالعيو ازي سلا زخون دمايو ازي بالع زحلفة ورح كلته اب هاجر باكستان اب زمصال اوان مراحيت هاجر زخونه امران كان بعله هاجر زخونه نغراتا اون زيفا نزا حدغنيا زخونه بالع كتقالس منتي ناي دنگت اواج زوصه قبز وصاي خا ودب حبرات هاجرات زركب چنفر بروجرام مغب عالم اب مبرق افريقيا بفلاي دما اب قرن افريقيا بسنكت زلو عسلم بطا اتزلو زرات تبلعو طميت كسعب سلازخل كب حج جميرو مدبات زصاف زلو خوينو سومال ايثيوبيان كينيان دما كابتن بزا أنبتا بخبي تتقعين ساقامات كاقاتمن تخولو ألوان زبالها هاقرات ينيران كم بعال عاد انجليز زامسلا هاجرات كا ودب حبرات هاجرات نتينا ينبطا مكلخال كومخا نزتقودو وغنات زغبرو مدباتن محجاز 18 مليون باوند حاجز كتبركت يا ترايا درو بمنقدي زتفلاليا مع كان زينا ريخما خمزلخم دما ازوم حجي ام برق افريقيا بفلاي دما بقرنا افريقيا تيميت كيسعبو زفرحو زلو انبطا اب كينيا الصومال اندحر مصنع حجي اب اثيوبيا اب كم كلل تግራይ حيال زخونه ورار كاي جميرو زلو خوينو بزعبو وتمصحته دما كبي نقيلو ويدما بخميو خمز عينت درجه قدم 7 عامات طراي غاطيم زفلت حزبي نبطيمت كيشمم زفرح زلو انبطا ببزح زتقلقله زبليو كساب حجي وصي زلو صبصاب كم زحبرو خا ات مخنياتات بزح كوان تخونه حدا كاب تقندغنا مقيار كونتات اير عالمنا كم زخونيو ودب مغبن حرشان عالمنا زخونه فاو زحبر ابز حلفه ورح حدن كلتن اب كم بعل هندن باكستان زامسلا هاجرات حيا زخونه عسلم بطا دحر ممصو اتن هاجرات درجه ابز اوان كابوتا غلاغلنا يبلالو ابزلوا اوان مبرق افريقيا غنا بنصارو كخون زغدده ابز حلفه قرب عامتات اب كبابيتات يمن ابز ركب هنداو وقيانوس هندبتاوي معبلو هو ولاد دحر مقطامو ابتي الربع الخالد بال تقاتو وقيانوس زلو مدربدا كابته بوبلا ماي مصيو او عقار كحزي جميرو أنبت مدربدا خا اب طلل زبل حصا زفار عينت بالع بمخانو اتي اب تزوبا زتفطر مقيار نيكونتات اير كفاره كومدما ببزحين قاقحو خጫጭح يحجزوا اب كم زكونتات كا مستفاريو منغبغبوم كساب زعب صنيحم حنساب كنفرو اندحر جميرم كتقواصاصرم ناب زي تخللو حدغنيا درجه يم زبصحو ازوم ناي مدربدا أنبت خا قدم حجي عمتاوي بنوس عغن زرأيو ام مبرق افريقان سمين افريقان كومدما ماكلاي مبرق اسيا سنتيكا كسبع الهندن باكستانن بزح غزي زمص كوانت نبره حجي غنا زلو عمت مصي زلو اتزغاطم زلو ناي كونتات اير لوطي قدم حجي تراي بزي فلت ملكع بزح زلو كخوني حجزو وزركب
እዚ ሕጂ ኣብ ኢትዮጵያ ኣብ ከም በዓል ክልል ትግራይ ተራእዩ ዘሎ ዕስለ አንበጣ ድማ ከሳብ ሕጂ ተበፂሑ ዘሎ መጽናዕታት ውድብ ምግብን ሕርሻን ዓለምና ዝኾነ ፋኦ ከም ዘረጋግጾ ሓደ ዕስለ አንበጣ ናይ 2500 ሰባት ናይ ዓመት ምግቢ ክበልዕ ከም ዝኽእል እዩ ዝሕበር። እዞም መጀመርታ ባሕታዊ ህይወት ነይርዎም ብሉጽ ኩነታት ኣየር ምስ ረኸቡ ተዋሲቦም ተባዚሖም ከዓብዩ ከምኡ ድማ ሕብሮም ክቕይሩ ዝረኣዩ አንበጣ ምድረ በዳ ሓንሳብ ምስ ተባዝሑ ብዕስለ ብምንቅስቓስ እቲ ኣብ ህይወት ብዙሓት ህዝብታት ዓቢ ተራ ዘለዎ ሕርሻታት ከብሩስ እዮም ዝረኣዩ። እዞም ብሓገዝ ንፋስ ኣብ መዓልቲ ከሳብ 220 ኪሎ ሜትር ክጓዓዙ ዝኽእሉ አንበጣ ብሓባር ከሳብ 10 ቢልዮን ዝበጽሕ ዕስለ ብምቋምዮም ነቲ ጥሜት ከየስዕብ ዝፍራሕ ዘሎ ሓደገኛ ኩነታት ጠንቂ ክኾንዎ ዝረኣዩ ዘለዉ። ጸብጻብ ውድብ ሕቡራት ሃገራት ከም ዝሕብሮ ከዓ እቲ ኣብ 2003-2005 ኣብ ምዕራብ ኣፍሪቃ ብተደጋጋሚ ዝተረኣየ ተመሳሳሊ ወረራ አንበጣ ኣስታት 2.5 ቢልዮን ዶላር ዝዋግኡ ዘራእቲ ኣዕኒ እዩ ዝብል። ንጹር ንምዃን ከዓ ውድብ ምግብን ሕርሻን ዓለምና ዝኾነ ፋኦ ከም ዝገልጾ ሓደ ዕስለ አንበጣ ኣብ ሓደ ትርቢዒት ኪሎ ሜትር መዘዓርድ ኣስታት 35,000 ሰባት ክበልዕዎ ዝኽእሉ ምግቢ ዝበልዕ ብምዃኑ እዚ አንበጣ ምድረ በዳ ብሓፈሻ ንሓደ ዕስሪት ህይወትን መነባበሩን ህዝቢ ከም ዘዕንዩ ተገምጊሙ ዘሎ። እዚ አንበጣ ምድረ በዳ ብጀካ ኣብ ሕርሻታት ዘውርዳ ሃስያ እውን ገዚፍ ብምዃኑ ብብዝሒ ኣብ ዝጓዓዘሉ እዋን ንነፈርቲ ጸገም ከየስዕብ ተባሂሉ ናይ ህዝቢ ነፈርቲ መንገደን ክቕይራ ተራእየን። እዚ ከዓ እቲ ዝሃልኽ ነዳዲ መሊሱ ዝውስኾ ብምዃኑ ኣብዚ መዳይ እውን አንበጣ ክሳራ እዩ ዘስዕብ ዘሎ። ንኣብነት ከዓ ኣብ ዝሓለፈ ወርሒ ሓደ መንገዲ ኣየር ኢትዮጵያ ዝውንና ነፋሪት ካብ ጅቡቲ ኣብ ድሬዳዋ ክትዓልብ ዝነበራ መደብ እቶም አንበጣ ነቶም ፓይሎታት ምስ ተሸገርዎም ዘይሓሰብዎ ኣንፈቶም ቀይሮም ናብ ኣዲስ ኣበባ ተጠውዮም እዮም ኣብ ማዕረፎ ነፈርቲ ቦሌ ክዓልቡ ዝተረኣዩ። እዚ ከዓ ከምቲ ኣቐዲሙ ዝተገልጸ እዞም ብዙሕ ክበልዑ ዝኽእሉ አንበጣ ብጣዕሚ ረጎት ብምዃኖም ነታ ነፋሪት ሓደጋ ከስዕቡላ ተኽእሎ ስለ ዘሎ እዩ። ብድሕሪ እዚ ኩሉ ዝመጽእ እንድሕር ኣሎ ከዓ እዚ ሓደ ዕስልኡ ናይ ኣስታት 35,000 ሰባት ምግቢ ክበልዕ ዝኽእል አንበጣ ምድረ በዳ ንምቅላስ እንታይ ይግበር ኣሎ ዝብል ሕቶ እዩ። መቸም 2020 እንታይ ከም ዝሓሰበት ኣይፍለጥን። ኣብዚ እዋን ለበዳዊ ሕማም ዘሎ ብምዃኑ እቲ ኣብ ምብራቕ ኣፍሪቃ ኣጋጢሙ ዘሎ ሓደገኛ ኩነታት አንበጣ ብደረጃ ዓለም ቁልጡፍ ሓገዝ ከይረክብ ቀንዲ ምኽንያት ኮይኑዎ እዩ ዝርከብ። እዚ ከዓ ስሚ ዝንስንሳ ነፈርቲ ካልኦት ሃገራት ከምኡ ድማ ካልእ መሰረታዊ ንህዝቢ ዝኸውን ቀረባት ዝምልከት ኮይኑ ናይዚ ውፅኢት ከዓ ዝበዝሐ ዝወራር አንበጣ ኣጋጢሙሉ ዘሎ ከባቢታት እቲ ሓረስታይ ዝኾነ ህዝቢ ብዓልዩ ዝቃለስ ዘሎ። ገለ ካብቲ ኣብ ማዕከናት ዜና ድዩ ኣብ ማሕበራዊ ገጻት ኢንተርኔት ዝረአ ዘሎ ምቅላስ ከዓ እቲ ህዝቢ ብዝተፈላለዩ ነገራት ድምፂ እንዳገበረ እቲ አንበጣ ናብቲ ሕርሻ ከም ዘይወርድ ምርባሽ እዩ። እዚ ከምዚ ዓይነት ሜላ ከዓ ቅድሚ ሕጂ ኣብ ህንዲ ከምኡ ድማ ፓኪስታን ከምኡ ከዓ ኬንያውያን እውን ኣብ ጥቕሚ ዘውዓልዎ ኮይኑ ሕጂ ከዓ ኣብ ኢትዮጵያ በዓል ክልል ትግራይ ብዝተፈላለዩ ነገራት ድምፂ ጌርካ እቲ አንበጣ ከይዓልብ ምክልኻል እዩ ዝግበር ዘሎ። ካልእ እቲ አንበጣ ለይቲ ዘይንቀሳቐስ ብምዃኑ ከዓ ኣብ መሬት እንከሎ ስሚ ነስኒስካ ምቕታል እውን እቲ ሓደ ካልእ ኣማራፂ እዩ። ካልእ ኣብዚ እዋን ኣብ ኢትዮጵያ ዘሎ ፖለቲካዊ ኩነታት መዕለቢ ከይተገብረሉ ከይረግኦ እንከሎ ኣብ ርእሲቲ ዘሎ ለበዳዊ ሕማም እዚ ጥሜት ከየስዕብ ዝፍራሕ ዘሎ አንበጣ መምፅኡ ነቶም እኽሎም ዝብልዓሎም ዘሎ ሓረስቶት ብጣዕሚ ከቢድ ዝኾነ ኩነታት ይፈጢሩሎም ዝርከብ። እዚ ኣብ ሱዳን ኤርትራ ከምኡ ድማ ከሳብ ስዑድ ዓረብ ክበፅሕ ዝኽእል ሓደገኛ ኩነታት ከዓ ጽቡቕ ዝኾነ ምክልኻል ከይግበረሉ ከምኡ ከዓ ምስ መፀ ምትሕጋዝ ጌርካ ከይእለ ዝዓግት ነገር እንድሕር ኣሎ ጉዳይ ፀጥታ እዩ። እዚ ጉዳይ ናይ ፀጥታ ከዓ ነታ ቀዲምካ ብኣካል ናብቲ ቦታ ከይድካ ብሳተላይት ጌርካ ከዓ ዝግበር ትንበያ ብጣዕሚ ጎዲእዎ እዩ ዘሎ። እቲ ምኽንያት ከዓ ኣብ በዓል የመን ኣብዚ እዋን ማእከላይ መንግስቲ ዘየለ ውግእ ሓድሕድ ዘሎ ብምዃኑ እቶም ኣብ ምድረ በዳ ኣረብዕ ዓለ ካልእ ዝተፈረዩ አንበጣ ገና ከይዓኹኹ ከይቀተሉ ወይ ድማ ኣንፈቶም ኣቐዲምካ ከይፍለጥ ነቶም ብቐረባ ክከታተሉ ዝደልዩ ክኢላታት ዕንቅፋት ይኾይንዎም። ናይዚ ውፅኢት ከዓ ኣብዚ እዋን እቲ ዞባ ዘይሓሰቦ ከቢድ ወረራ አንበጣ ኣጋጢምዎ ዘሎ ኮይኑ እቲ ህዝቢ ከዓ ባዕሉ ኢደይ ኢድካ ብምባል እንዳተሓጋገዘ እዩ ነቲ ክበልዖ ዝኽእል ምግቢ ክምንጥሎ ህርዲግ ዝብል ዘሎ አንበጣ እንተ ብድምፂ ድዩ እንተ ብስሚ ከሳግጎ ዝረአ ዘሎ። እዚ ይኹን እምበር ውድብ ምግብን ሕርሻን ዓለምና ዝኾነ ፋኦ እዚ ሕጂ ዘሎ ኩነታት አንበጣ እንድሕር ነቲ ዝወረ ዘሎ ከባቢታት በሊዑ ወዲእዎ እዚ ዓመት ኣብ ርእሲ ዘላታ ተወሰኸታ ብዝኾነ ኣገባብ ሓያል ዝኾነ ሕፅረት ምግቢ ኣጋጢሙ ዓፀቦ ከይክሰት ስግኣት ከም ዘለዎ እዩ ዝገልጽ። ንሕጂ ዝተዳለወ መደብ እዚ ነይሩ። ብኻልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።